قان بىلەن پاكىزلىدۇق يۇرتىمىز بىز قىزىل. قان بىلەن پاكىزلىدۇق. قان بېرىپ بىز. ھەم ئاققان بولدى ئەل ئامان. ياشىسۇن، ياشىسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. پۈتكۈل شەرقىي تۈركىستانلىق بارلىق قېرىنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. تۈنۈگۈن بىر ۋىدېئو قىلغانتىم، بۇ ۋىدېئودا بىراز خاتالىق بولۇپ، ئۇنى قايتۇرۇپ ئېلىۋېلىشنى توغرا كۆردۈم. بۈگۈن بۇ ۋىدېئونى قىلىشىمدىكى سەۋەب، مۇشۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ خەلقىمىزگە ۋە تەشكىلاتلارغا سۇنغان ئىمزا توغرىسىدا ئازراق بىر گەپ قىلىشنى توغرا كۆردۈم. قېرىنداشلىرىمىزنىڭ توغرا چۈشىنىپ، توغرا تەھلىل قىلىپ، ياخشى بىر يەرلىرى بولسا پايدىلىنىپ، يامان يەرلىرى بولسا رەددىيە بېرىپ، ماۋۇ بولماپتۇ دەپ، ئۆزۈڭلارنىڭ ئىپادەڭلارنى بىلدۈرۈپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن، قېرىنداشلار. شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى مۇشۇ 15-20 كۈندىن بېرى ئىمزا، يەنى ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن بېسىۋېلىنغان قىلغانلىقى ئۈچۈن مۇشۇنى بىر ئامېرىكا پارلامېنتىغا ۋە ئامېرىكا كونگرېسسىغا يوللاپ، ئاشۇنىڭدا ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن ئىشغال قىلىنغان بىر زېمىن، بىر دۆلەت دېيىش توغرىسىدىكى چىقارغان ئىمزالىرىغا قارىتا، بۇنىڭغا 61 دۆلەت، 61 تەشكىلاتنىڭ، يەنى شەرقىي تۈركىستانلىق تەشكىلاتنىڭ ئىمزا قويغانلىقى توغرىسىدىكى شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ رەئىسى مەمتىمىن ئەلا بۇنى ئېچىقلىدى. ئاللا رازى بولسۇن دەيمەن. ۋەتەننىڭ سىرتىدا 61 تەشكىلات شەرقىي تۈركىستانغا ئائىت ھەم خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى 61 تەشكىلات بولغان بولسا، ھەم مۇشۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن بېسىلىۋالغانلىقىغا قارىتا ئىمزا ئاتقان بولسا، ناھايىتى خۇرسەن بولدۇم، ناھايىتى خوش بولدۇم، مۇبارەك بولسۇن دەيمەن. شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ بۇ باشلىغان بۇ پائالىيىتىگە. ئىككىنچىدىن، ئەمدى بۇ ھەقىقىي ۋەتەننىڭ سىرتىدا خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى 61 تەشكىلات بولغان بولسا، ناھايىتى بۇ شەرقىي تۈركىستانلىقنىڭ ۋە بولۇپمۇ ئۇيغۇر خەلقىنىڭ سۆيۈنۈشكە تېگىشلىك بىر مەسىلىسى بولغانلىقىنىمۇ سۆزلەپ ئۆتۈشنى توغرا كۆردۈم. ئەمدى ئۇنىڭغا ئىمزا ئاتمىغان قانچىلىك تەشكىلات بار، ئۇنى بىلمەيمەن، راستىنى دېسەم بولىدۇ، قېرىنداشلار. ئەمدى 61 تەشكىلات دېمەكلىك، ھەر بىر تەشكىلاتنى قۇرۇش ئۈچۈن يەتتە ئادەم لازىم. يەتتە ئادەم بولسا، 61 تەشكىلاتقا 427 ئادەم لازىم. 427 ئادەم شۇ 61 تەشكىلاتنى قۇرغان بولغان بولسا، شۇ 61 تەشكىلاتتىكىلەر خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشىلىقىنى كۆرسىتىش ئۈچۈن قۇرۇلغان بىر تەشكىلات دېمەك. ئەمدى بىز ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان ھەر بىر ئۇيغۇر خەلقى، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق شۇ 61 تەشكىلاتقا ھەم شۇ 427 قېرىنداشلىرىمىزنىڭ قۇرغان تەشكىلاتلىرىغا بەدەل پۇل تۆلەۋاتقانلىرىمىز باردۇ، ئەزا بولغانلىرىمىز باردۇ ۋە شۇلارنى قوللاپ، قۇۋۋەتلەپ بېرىۋاتقانلىرىمىز باردۇ ۋە شۇلارغا ئۆزىمىزنىڭ قولىمىزدىن كېلىشىچە ماددىي، مەنىۋى جەھەتتىن ياردەم قىلىۋاتقانلىرىمىز باردۇ. بۇلارنىڭ ھەممىسى شۇ خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى. ئەلۋەتتە، 61 تەشكىلات دېگەن ناھايىتى بىر چوڭ بىر تەشكىلات، قېرىنداشلار. 61 تەشكىلاتنىڭ ئىمزا قويدى دېمەكلىكى، بۇ خىتاينىڭ ھەقىقىي يۈرىكىگە ئوق يانى، ئوقنى ئۇردى دېگەنلىك بىلەن باراۋەر دەپ بىلىمەن مەن شەخسەن. ئۇنىڭ ئۈچۈن بۇ بۈگۈنكى ۋىدېئوسىمدا بۇنى دەپ، بۇنىڭغا قارىتا ئەمدى قېرىنداشلىرىمىزنىڭ ھەقىقىي شۇ 61 تەشكىلاتنىڭ ئىچىدە يەتتىدىن بولسا 427 قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇ ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، شۇ خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشىلىقىنى كۆرسىتىش ئۈچۈن بۇ تەشكىلاتلارنى قۇرغان بولغان بولساق، بۈگۈنكى كۈنلۈكتە ئەمدى خىتاي بۇنىڭدىن ھۈركۈشى كېرەك، خىتاي بۇنىڭدىن قورقۇشى كېرەك. ئەمما ئەپسۇس، قورقمايۋاتىدۇ. بۇ دېمەكچى بولغىنىم، مانا، مۇشۇ ئىككى كۈندىن بېرى ھەممىۋاسىڭلار تور دۇنياسىدا كۆرۈۋاتقانسىلەر. ھوللاندىيەدە، ياۋروپادا، ھوللاندىيەدە خىتاي تاجاۋۇزچىلىرى خىتاي بالىلىرىنى ئۇيغۇرچە ياسىتىپ، ياسىنىپ، ياساپ، ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق ئەركىن، ئازادە ياشاۋاتقانلىق توغرىسىدا بىر سەنەد ئورۇنلاشتۇرغانلىقىنى، بۇنى تورلاردىن كۆردۇق. بۇنىڭغا بىر قېرىندىشىمىز، ئىسمىنى بىلمەيدىكەنمەن، شۇ شۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئۇيغۇرلارنى ياخشى ياشاۋاتىدۇ، ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندا ۋە ئۇيغۇرلار ھېچقانداق زۇلۇم كۆرمەيۋاتىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر سەنەدلەرنى ئورۇنلاشتۇرۇپ، مۇشۇ شەكىللەردە ھوللاندىدەك بىر دەۋلەتتە مۇشۇ پائالىيەتلەرنى ئېلىپ بارغان چاغنىڭ ئۆزىدە، قالغان شۇ ھوللاندىدا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز نامايىش قىلدى. ئەمما بىر قېرىندىشىمىز ئاشۇ يەردە ئۆزىنىڭ قولىدىن كېلىشىچە يازغان شۇ خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى شۇ شوئارنى كۆتۈرۈپ، شۇ مەيداندا پىداكارلىقىنى كۆرسەتتى. ئېنىڭدىن كېيىن ئۇنىڭغا دەستەك بەرگۈچى، ئۇنى قوللاپ بەرگۈچى ئابدۇرېھىم غېنى ئۇيغۇر قېرىندىشىمىز ئۇ يەردە ئۆزىنىڭ پىداكارلىقىنى، ئۆزىنىڭ خىتايغا بولغان قارشىلىقىنى كۆرسەتتى. ئەگەر ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندا بۇ زۇلۇمغا قارشى ئۇيغۇر خەلقىنىڭ ئاۋازىنى ئاڭلىتىش ئۈچۈن، يۇقىرىدا دېگىنىمدەك 61 تەشكىلات ياۋروپادا بولسۇن، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە بولسۇن، مۇشۇنداق قۇرۇلغان بولسا، ھوللاندىدا قانچە دانە تەشكىلات بار؟ بۇ تەشكىلاتلارنىڭ ئىچىدىكى قېرىنداشلىرىمىز مۇشۇنداق پائالىيەتنىڭ بولىدىغانلىقىنى بىلگەن بولسا، نېمىشقا ئۇلار ھەننىۋاس ئومۇميۈزلۈك شۇ خىتاينىڭ ئۇيغۇرلارغا مۇشۇ شەكىللەردە ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىگە قارشى شۇ زال مەيدانىغا كېلىپ، ئاشۇ بىر قېرىندىشىمىزغا دەستەك بېرىپ، شۇ يەردە شۇنىڭ ھىمايە قىلىپ، ئاشۇ زالنى باسمىدى؟ ئەمدى ئۇلار قوراللىق باسمايدۇ، قېرىنداشلار. يا كالتەك چۇماق، پالتا چەيدو بىلەن باسمايدۇ. شوئارى بىلەن باسىدۇ. بۇ ياۋروپالىدا شۇ بايرىقىمىز بىلەن، شوئارىمىز بىلەن شۇ شەكىللەردە نارازىلىقىمىزنى بىلدۈرىمىز. ئەمدى بۇنداق ۋاقىتتا ئەمدى بەلكى شۇ ھوللاندىدا تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ كۆپىنچىلىرى ئەمدى شۇ خىتايغا قارشى، خىتاينىڭ چاغىنىغا قارشى، بەلكى ئۆزى ئويلىغان شۇ يەرلەردە نامايىش قىلغان بولۇشى مۇمكىن. ئەمما بىر قېرىندىشىمىز، ئابدۇغېنى ئۇيغۇر قېرىندىشىمىز بىلەن بۇ پىداكارلىقىنى ناھايىتى كەڭ كۆلەملىك كۆرسەتتى. تور دۇنياسىدا كۆرەۋاتىسىلەر. ئەمما بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ھوللاندىدىكى تەشكىلاتلىرىمىزمۇ شۇلارغا دەستەك بېرىپ، شۇلارغا قوللاپ، شۇ يەرگە كىرىشى كېرەك ئىدى. ئەمما ئۇلار باشقا يەردە نامايىش قىلدى. بەلكى ئۇلارمۇ نېمىلا بولسا، يەنى ئۆزىنىڭ نارازىلىقىنى، قارشىلىقىنى كۆرسەتكەنلىكى ئۈچۈن ئۇلارنى ھېلىقى بۇنى خاتا قىلدى دېمەيمەن، قېرىنداشلار. ناھايىتى ياخشى قىلدى. ئەمما ئۇلارمۇ شۇ ھۆكۈمەتنىڭ، شۇ تۇرۇۋاتقان دۆلەتنىڭ قائىدە قانۇنلىرىغا بويسۇنغان ئاساستا شۇ يەردە نامايىش قىلغان بولۇشى مۇمكىن. ئەمما كېيىنكى نېمىلەردە ئەمدى بۇ ئابدۇغېنى ئۇيغۇر قېرىندىشىمىزنىڭ، ئابدۇغېنى ئۇيغۇر قېرىندىشىمىز بىلەن بىللە بىر قېرىندىشىمىزنىڭ ۋىدېئو ئىشلەپ تارقاتقانلىقىنى كۆردۈم. ئاللا رازى بولسۇن دەيمەن. ناھايىتى ياخشى بىر ئىش قىلغانلىقىنى، خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى، خىتاينىڭ ئۇيغۇر ئۆسمۈر بالىلىرىدىكىدەك ياساپ، ئۇيغۇرلارنىڭ ئۆسمۈر بالىلىرى ۋە ئۇيغۇر خەلقى بۇنداق زۇلۇم ئاستىدا ۋە كامپلاردا ياشىمايۋاتىدۇ دەپ، بولۇپمۇ ھوللاندىيە خەلقىگە شۇنداق ئاڭلىتىۋاتقان شارائىتنىڭ ئۆزىدە بىر قېرىندىشىمىزنىڭ شۇ يەردە شوئار كۆتۈرۈپ، شۇ شەكىللەردە چىققانلىقى ھەقىقىي دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى ئۇيغۇرلارنى سۆيۈندۈردى. خوش بولدۇق، خۇرسەن بولدۇق، قېرىنداشلار. بۇ مەسىلىگە كەلگەندە. ئەمدى يۇقىرىدا دېگىنىمدىكىدەك، 61 تەشكىلاتنىڭ ئىمزا قويغانلىقى ناھايىتى بىر خوش بولارلىق بىر ئىش. ئەگەر ۋەتەننىڭ سىرتىدا خىتايغا قارشى ئاشۇنداق 61 تەشكىلات بولغان بولسا، بۈگۈنكى كۈنلۈكتە خىتاي راست قورقۇشى كېرەكتى. خىتاي كامپلارنى تاقىشى كېرەكتى. خىتاي ئۇيغۇر خەلقىنى، شەرقىي تۈركىستانلىقنى ۋەتەننىڭ ئىچىدە بۇ قەدەر زۇلۇم قىلماسلىقى كېرەكتى. نېمىشقا دېگەندە، 61 تەشكىلات دېمەكلىك ئاسان بىر گەپ ئەمەس، قېرىنداشلار. ئاسان بىر گەپ ئەمەس. شۇ خىتايغىلا قارشى، خىتاي تاجاۋۇزچىلىرىغىلا قارشى قۇرۇلغان تەشكىلات دېمەكلىك بۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى دېيىشىمدىكى سەۋەب، ئەمدى خوش بولدۇم. راستلا 61 تەشكىلات بولغان بولسا ۋەتەننىڭ سىرتىدا، يەنە ئۇنىڭ ھېلىقى، ئۇنىڭ ئۆزىنىڭ كۆز قارىشىغا، ئۆزىنىڭ پىكرىگە، ياق، مەن قىلمىغان ئىشنى سەن قىلامسەن دەپ ئىمزا قويمىغان قانچە دانە تەشكىلات بار، ئۇنى بىلمەيمەن. دېمەكچى بولغىنىم، مانا مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ چاغان مۇناسىۋىتى بىلەن ھوللاندىيەدىكىدەك بىر دۆلەتتە بۇ پائالىيىتىنى ئېلىپ بارغاندىن كېيىن، مۇنداق ساناپ ئېيتسام، ۋەتەننىڭ سىرتىدا 30 دۆلەت باردى. 30 دۆلەت بار بولسىمۇ، يەنە ھەر دۆلەت ئىككىدىن تەشكىلات بولسىمۇ، يەنە 60 تەشكىلات، قېرىنداشلار. 60، ھەر دۆلەت ئىككىدىن تەشكىلات بولسىمۇ، 60 تەشكىلات. ھوللاندىدا ئىككى تەشكىلات بار دېسەك، يەتتىدىن بولسا 14 ئادەم. 14 ئادەمنىڭ ئىچىدە قانچە ئادەم شۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئۇيغۇر خەلقىنى، ئۆسمۈرلىرىنى خىتايچە ياساپ، ئۇيغۇر شەكىللەردە شۇ ھوللاندىيە خەلقىگە تونۇلدۇرۇپ، ئۇيغۇر خەلقىنىڭ ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان زۇلۇمنىڭ يوقلۇقىنى كۆرسىتىش ئۈچۈن مۇشۇنداق بىر پائالىيەت ئورۇنلاشتۇرغان چاغنىڭ ئۆزىدە قانچە ئادەم كىردى؟ تەشكىلاتنىڭ زاتەن قۇرغۇچى 14 ئادەم دېسەك، ئىككى ئادەم. بىرى ئابدۇرېھىم غېنى ئۇيغۇر، يەنە بىرى، يەنە بىر قېرىندىشىمىز. مۇشۇ ئىككى ئادەمنى شۇ يەرگە كىرەلىدى. قالغان، ماقۇل، شۇلارنىمۇ شۇ تەشكىلات قۇرغۇچىلارنىڭ ئەزاسىمىدى، شۇ تەشكىلات قۇرغۇچىلاردىنمىدى؟ 14 ئادەمدىن ئىككى ئادەم كىردى، 12 ئادەم كىردى. شۇڭا بۇ مەسىلىلەرگە كەلگەندە ناھايىتى ھوشيار بولۇشىمىز كېرەك، قېرىنداشلار. مەن بۇرۇن ميۇنخېندا ياشىغان، ھازىر بېرلىندا ياشايمەن. بېرلىندا ئۇيغۇرلار يوق. بېرلىندا ئۇيغۇرلار بولسىمۇ، بېرلىندىكى ئۇيغۇرلارنى مەن جىقىنى ئوقۇشقا كەلگەنلەر بار دەپ بىلىۋاتىمەن. بۇنىڭ قانچىلىكى سىياسىي پائالىيەتكە قاتنىشىدۇ، ئۇنى بىلمەيمەن. ۋە نامايىش بولسا، زاتەن ئۈچ ئۇيغۇر بار بىز. بىرسى تۇرسۇن تىلىۋالدى، بىرسى غەييۇر قۇربان. يەنە بىرسى ئابلەت سەمەت دەيدىغان بىر قېرىندىشىمىز. مانا شۇ تۆتىمىزنى بىلىمەن، ئۈچىمىزنى بىلىمەن، مەن بىلەن تۆت. بەزى بىر نامايىشلار بولسا بېرلىندا، كېسىللىك بىلەن ئاشۇ ئۈچىمىز كېلىمىز. بىرسى مەن، ئىككىنچىسى غەييۇر قۇربان، ئۈچىنچىسى تۇرسۇن تىلىۋالدى. مۇشۇ ئۈچىمىزلا كېلىمىز ئەمدى. شۇ نامايىش بولسا بېرلىندا، گېرمانىيەنىڭ پايتەختى بولغان بېرلىندا. دېمەك، بۇ يەردە ئۇيغۇرلار يوق. ميۇنخېندا كۆپ، فرانكفورتتا كۆپ، دۈسسېلدورفتا كۆپ، كارلسرۇدا كۆپ. ئەمما ئۇ يەردە ئەمدى خىتايغا قارشى بىر نامايىش بولۇپ قالسا، بۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ كۆپىنچىلىرى چىقىدۇ دەپ بىلىمەن. دېمەك، ئەمدى مۇشۇنداق، ئەمدى ھوللاندىيەدە ئەڭ ئاز دېگەندە 3000غا يېقىن ئۇيغۇر بار دەپ بىلىمەن مەن. 3000غا يېقىن. بولۇپمۇ مۇشۇ 2009 ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىن ئۇ يەرگە چىققان ناھايىتى كۆپ قېرىنداشلىرىمىزنىڭ بارلىقىنى بىلىمەن، شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلارنىڭ بارلىقىنى بىلىمەن. 3000غا يېقىن ئۇيغۇرلارنىڭ بارلىقىنى بىلىمەن. مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە ئەمدى ئاشۇ يەردە، نېمە دەيمەن، ئەپسۇس، يەنە شۇ ئابدۇغېنى ئۇيغۇر بىلەن ئاشۇ قېرىندىشىمىزنىڭ شۇ خىتاينىڭ چاغان مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزگەن شۇ پائالىيىتىدە خىتاي بالىلىرىنى ئۇيغۇرچە ئۆسمۈرچە ياسىتىپ، ئاشۇ يەردە ئۇيغۇرچە مۇزىكىنى قويۇپ، ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندا خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلۇم قىلمايۋاتقانلىقى توغرىسىدا مۇشۇنداق بىر پائالىيەتنى قىلغانلىقىغا قارىتا، زاتەن ئىككى ئۇيغۇرنىڭ نارازىلىق كۆرسىتىپ شۇ زالغا كىرگەنلىكىنى كۆردۈم. قالغانلار ئەمدى باشقا يەردە نامايىش قىپتۇ. ئاللا رازى بولسۇن. يەنە بىر قېرىندىشىمىز شۇ ئابدۇغېنى ئۇيغۇر قېرىندىشىمىز بىلەن ۋىدېئو ئىشلىگەنلىكىنى كۆردۈم. ئۇلار باشقا يەردە نامايىش قىلغانلىقىنى دېدى. ئەمدى 3000 ئۇيغۇر دەپ باقايلۇق، قېرىنداشلار. مەن يۇقىرىدا دېدىم، ئىككى تەشكىلات بولغان بولسا ھوللاندىيەدە يەتتىدىن بولسا 14 ئادەم. ئۇنىڭ ئەگەشكۈچىلىرى يوقما، قوللىغۇچىلىرى يوقما، ئەزا بولغانلىرى يوقما؟ بۇنداق دېمەكچى بولغىنىم تەشكىلاتلارغا بىر كەمسىتكىنىم ئەمەس. ئەمدى ھەقىقىي بىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىمىز، ئاھۇ زارىمىزنى ئاڭلىتىمىز ۋە خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشىلىقىمىزنى كۆرسىتىمىز دەيدىكەنمىز. خىتاي بىزنىڭ يوسۇنىمىزدا، بىزنىڭ نىقابىمىز بىلەن، بىزنىڭ مەدەنىيىتىمىز بىلەن ئۆزىنى شۇنداق تونۇلدۇرۇۋاتقان چاغدا، توختا، بۇ سەن ئەمەس، بۇ ئۇيغۇر ئەمەس. ئۇيغۇرلار ما شەكىلدە، ما شەكىلدە مانداق ياشاۋاتىدۇ. سېنىڭ بۇ تۇرۇۋاتقان ياۋروپادىكى دۆلەتلەرگە ئاڭلىتىۋاتقىنىڭنىڭ ھەممىسى يالغان. بىز بۇنى بىلىمىز. بىز ئازغىنە كەم 15-20 يىلدىن بېرى ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتىمىز. ۋەتەننىڭ ئىچىدىكى ئائىلىمىز بىلەن ئالاقىمىز يوق دەپ مۇشۇ شەكىللەردە ئىپادىمىزنى بىلدۈرەلمىگەنلىكىمىزنىڭ ئۆزى داۋاغا سۇسلۇقىمىز. مۇستەقىللىققا سۇسلۇقىمىز. ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى كۆزگە ئىلمىگەنلىكىمىز، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى مۇشۇ سۆزەم يۇقىرىدا دېگىنىمدەك ئىككى نەرسە بىلەن، بىرسى ھەقىقىي شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاننىڭ دەۋلەتنى بېسىۋالغانلىقىغا قارىتا قويغان ئىمزاسىغا 61 تەشكىلات بولغان بولسا، بۈگۈنكى كۈنلۈكتە بىز ھەقىقىي خىتاينى تىترەتكەن بولاتتۇق. ھەقىقىي خىتاي بىزدىن قورققان بولغان بولاتتى. ئەمما قورقماستىن، يەنە ياۋروپالىدا ھازىر ئۇيغۇرلار خىتاينىڭ ئىشقا سېلىۋاتقان ئۇيغۇرلارنى ئۇيغۇرچە كىيىندۈرۈپ، ئۇيغۇرچە ياساندۇرۇپ، شۇ خىتاينىڭ بازارلىرىغا كىرىپ، مانا بۇ بازار جۇڭگونىڭ بازىرى، خىتاينىڭ بازىرى، ناھايىتى ياخشى ۋە ئەرزان باھادا دەپ ئۇلارنى رېكلام قىلماسلىقى مۇمكىنتى. ئەگەر خىتاينىڭ ئۇيغۇرلاردىن، ئۇيغۇر تەشكىلاتلاردىن ئازراق قورقىدىغان بولغان بولسا، كامپلارنى، لاگېرلارنى ئاچمىغان بولغان بولاتتى. ئېنىڭدىن كېيىن مانا مۇشۇ ھازىرقى مۇشۇ تور دۇنياسىغا خىتاي تاجاۋۇزچىلىرى پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ دويۇندا بولسۇن، فېيستا بولسۇن، ۋاتساپتا بولسۇن ۋە ياكى يۇتۇبتا بولسۇن، خىتاينىڭ ئاشۇ ناھايىتى ئەركىن بولاۋاتقان، ئۇيغۇرلارنىڭ راھەت ياشاۋاتقانلىقىنى، ناخشا، مۇزىكىلىرىنى، كۈلكە چاقچاقلىرىنى، مۇشۇلارنىڭ ھەممىۋانى ھازىر ئەركىن ئازادە چىقىرىدىغان بولۇپ قالدى. شۇڭا بىز ما سىرتتا ياشاۋاتقانلار، پۈتكۈل شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بۇ يەرگە كەلگەندە بىز ھەقىقىي كاللىمىزنى ئاچايلى. 2017دىن ئېتىبارەن 7 يىلدىن بېرى خىتاي تاجاۋۇزچىلىرى ئۇيغۇر خەلقىگە نەقەدەر زىيانكەشلىك قىلغانلىقىنى ئويلاپ يېتەيلى. ھازىر خىتاي 2024تىن كېيىن پۈتكۈل دۇنيا خىتاينىڭ ئۇيغۇر خەلقىگە زىيانكەشلىكىنى قىلغانلىقىنى بىلگەندىن كېيىن، پۈتكۈل مىللەت، پۈتكۈل خەلق خىتاينىڭ ئۇيغۇر خەلقىگە نەقەدەر زىيانكەشلىكىنى قىلىۋاتقانلىقىنى ھېس قىلغاندىن كېيىن، خىتاي ئاپتوماتلىقلا ئۆزگىرىپ، ۋەتەننىڭ سىرتىدا، بولۇپمۇ ياۋروپالىدا ھازىر ئۆزىنىڭ ئۇيغۇر خەلقىگە زىيانكەشلىك قىلمايۋاتقانلىقىنى ئۇنىڭدا رېكلام قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ھەم سىياسىي ئىلتىجا قىلىپ، شۇ تۇرۇۋاتقان دۆلىتىنىڭ پاسپورتىنى ئېلىپ، ۋەتەنگە بېرىۋاتقانلارنى خاتىرجەم بېرىپ كېلىشكە يول قويۇۋاتىدۇ. بۇلارنىڭ ھەممىسى خىتاي ئۆزىنى دۇنياغا ئاقلاش، شۇ ياۋروپالىقلارغا بولسۇن، ئامېرىكا، كانادىلىقلارغا بولسۇن، خىتايغا قارشى قانۇن چىقارغانلارغا بولسۇن، ئۆزىنىڭ ناھايىتى ھېلىقى ئۇيغۇر خەلقىگە بولغان سەمىمىيىتىنى، ئاق كۆڭۈللۈكىنى مانا مۇشۇ شەكىللەردە ئىسپاتلاشقا تىرىشىۋاتىدۇ. بىزچۇ، قېرىنداشلار؟ بىزچۇ؟ بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ بىز خىتاينىڭ سىياسىتى ئازراق ئۆزگىرىپ قېلىپ قالسا، ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقانلىقىمىز، تىجارىتىمىز ئوڭۇشلۇق بولىدۇ. ئائىلىمىز بىلەن تېلېفون كۆرۈشۈشىمىز راۋانلىشىدۇ. تۇغقانلىرىمىز بىلەن ۋىدېئولۇق كۆرۈشەلەيمىز. مۇشۇنى ئۈمىد قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان داۋا. بۇ داۋا بۇنداق داۋا ئەمەس. بۇ داۋا بۇنداق ھېلىقى ئازراقلا خىتاينىڭ سۈنئىي سالاسىغا كېلىدىغان ۋە ئازراقلا قانۇننىڭ ئۆزگىرىپ قېلىشىغا ماقۇل دەيدىغان داۋا ئەمەسلىكى كېرەك بولۇشى. ئەمما بىز، يۇقىرىدا دەپ ئۆتكىنىمدىكىدەك، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ يەنە تۇزاقلىرىغا دەسسەۋاتىمىز. يەنە ئويۇنلىرىنى ئويناۋاتىمىز. بۇلارغا ناھايىتى دىققەت قىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى ۋەتەننىڭ ئىچىگە ئېسىپ لەپىلدەتمىگەنگە قەدەر، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئۇيغۇر خەلقىگە قىلىۋاتقان زۇلۇمىنى توختىتىپ، ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقارغانغا قەدەر بۇ داۋا توختىمايدۇ، قېرىنداشلار. بۇ داۋا توختىمايدۇ. بۇنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بارلىق ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا مۇراجىئىتىم، خىتاينىڭ سۈنئىي سالالىرىغا كېلىپ قالمايلۇق. مەيلى تەشكىلاتلار بولسۇن، مەيلى شەخسىيلەر بولسۇن. بۇ خىتاي بىزنىڭ دۈشمىنىمىز، قېرىنداشلار. بىزنىڭ خىتايدىن باشقا دۈشمىنىمىز يوق. باشقا يەردە دۈشمەن ئىزدەپ جۈمەيلۇق. پۇتىمىزغا پۇتلىشىۋاتقان، ئائىلىمىزنى ئىشغال قىلىۋاتقان، ۋەتىنىمىزنى قانخورلۇق بىلەن بېسىۋالغان خانىم-قىزلىرىمىزنىڭ، ئاچا-سىڭىللىرىمىزنىڭ ئىپپەت-نومۇسىنى بۇزۇۋاتقان مانا مۇشۇ خىتاي تاجاۋۇزچىلىرى. بۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنى ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندىن تەرتۆكۈس يوقاتماي تۇرۇپ، بۇ داۋا توختاپ قالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بارلىق ۋەتەننىڭ سىرتىدىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمغا مۇشۇ ۋىدېئوسىمنى ياخشى ئاڭلاپ، توغرا يېرى بولسا قوللاپ قويۇڭلار، خاتا يېرى بولسا تۈزىتىش بېرىڭلار. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئاللا ھەممىڭلارنى سالامەت قىلسۇن.